بسم اللہ الرحمن الرحیم۔ جی ناظرین، السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تے امید کریساں تساں ٹھیک ہوسو۔ تے میݙی دلی دعا ہے جتھ وی راہوو خوش راہوو، آباد راہوو، تے نہ وسرو تے نہ یاد راہوو، کیونکہ میݙی اے ہر ڳالھ دے وچ ہوندے۔ تے میں ہک چھوٹی جہی گزارش کریساں، میری ویڈیو شروع کرݨ توں پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، دوستاں کوں شیئر کریسو، تے نال ہوندے بیل دا نشان، چھوٹے جہے بیل دا نشان ہوندے، اوندے تے تساں ضرور پریس کریسو تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو دی میری نوٹیفیکیشن تہاکوں مل ویندی رہسی۔ ݙیکھو کہ اڄ میں کیڑھی جاہ تے آیا ٻیٹھاں۔ اڄ میں ہک اپݨے علاقے دے ٻہوں ہی مشہور ہستی کول آیاں۔ تعارف دے محتاج کینی، تے ول وی میں انہاں دا تعارف کرویساں۔ انہاں کول تھوڑا انٹرویو گھنسوں تے کجھ ݙو چار شعر سݨسوں، تے ول اوندے بعد اساں ڄلسوں گھر۔ تے ٻہوں ہی مشہور ہستی ہے، ٻہوں ہی مشہور۔ تے ایں ویڈیو کوں تساں لازمی واچ کریسو تے دوستاں کوں وی شیئر لازمی کریسو۔ تے ہݨ اساں چاچے کول گھندے ہیں انٹرویو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اللہ دا کرم۔ طبیعت، صحت؟ ٹھیک ہو، خوش ہو؟ اچھا، تہاݙے کول ہک چھوٹا جیہا اساں ہک سوال کریسوں کہ اے تہاکوں شاعری دا شوق کیویں پیا ہے؟ کوئی ایندے بارے ݙسݨا چاہسو؟ ضرور ݙسیسوں۔ قبلہ، اے شاعری دے شوق نہیں ہوندے، شاعر شوق نال نہیں بݨدے۔ شاعری دا جیڑھا ہے نا، اے خدا دا صلاحیت پہلے کول موجود ہوندی ہے۔ بندہ پیدائشی طور تے وی اے محسوس کریندے کہ میں شاعر ہاں۔ میں اڄ ٻال ہم، پڑھدا ہم، اوں ویلے وی میکوں شاعری دا شوق ہے۔ میں تہاکوں کیا ݙساں کہ میکوں کݙاں کنوں شوق ہے۔ میکوں بچپن توں شوق ہے، میں پڑھدا ہم، شوق ہے۔ اوں ویلے وی کلہی جاہ تے ٻہہ ونڄݨا تے اپݨے شعر لکھݨے۔ پتہ کوئی نہیں ہوندا انسان کوں، مگر او صلاحیت موجود ہوندی ہے۔ بالکل۔ جی۔ تے تساں اے ݙسیسو کہ تہاݙے استاد کون ہن؟ میرے سئیں استاد ہن محمد شاکر شجاع آبادی۔ ماشاءاللہ، جتنے وی شاکر شجاع آبادی دے فین ہوسو نا، تے ول اڄ ایندا ساݙا چینل ہندی وجہ کوں لازمی سبسکرائب کرسو۔ اے وی شاکر شجاع آبادی دا شاگرد ہے۔ تے میں کافی سارے دوست ݙٹھے میں جیڑھے کہ شاکر شجاع آبادی دے شعر بڑے دلچسپی نال سݨدن، تے میں وی شعر سݨا ݙیساں۔ تیݙی تانگھ زہریلے نانگ وانگوں، تیݙی تانگھ زہریلے نانگ وانگوں، ڳئی جگر نوں کھا چن جلدی آ، تیݙی مونجھ توں دورے تھیندے پن، میݙی مونجھ لہا چن جلدی آ۔ تیݙی سک وچ ہے سکرات لڳی، میکوں منہ ݙکھلا چن جلدی آ، آ ݙیکھ تاں سہی تیݙے شاکر دے، او ہن چھیکڑی ساہ چن جلدی آ۔ تے تساں کوئی شعر تاں سݨوا ݙیوائے، اپݨے وی تے کجھ شاکر شجاع آبادی دے وی۔ شاکر صاحب ہوݨیں دے تاں میکوں نہیں آندے۔ اپݨے سݨوا ݙیوائے۔ اپݨے انشاءاللہ جتنا آکھسو ضرور سݨویسوں۔ کہ ہک بند ہے۔ جیکوں کھیݙ بݨا تیں تروڑ سٹے، اتھ میݙے ٻال ہن آلھݨے وچ۔ کیا بات۔ جیکوں کھیݙ بݨا تیں تروڑ سٹے، اتھ میݙے ٻال ہن آلھݨے وچ۔ کوئی بھوم نہ ہا شودے بھولیں کوں، اڄاں حال بے حال ہن آلھݨے وچ۔ کیا بات۔ جݙاں ڳول تے چوڳاں ول ولیم، میݙے ٻال پمال ہن آلھݨے وچ۔ تیݙے کیتے شمسو کاں ہن پئے، میݙے کیتے لال ہن آلھݨے وچ۔ واہ جی واہ جی واہ۔ تیݙے کیتے شمسو کاں ہن پئے، میݙے کیتے لال ہن آلھݨے وچ۔ ہک ٻیا بند جو کجھ شور سݨائی نی ݙیندا، حالی یار حالات دی بھیڑ اچ ہیں۔ کجھ شور سݨائی نی ݙیندا، حالی یار حالات دی بھیڑ اچ ہیں۔ نی دید پوندی نہ راہ لبھدے، ایں کرب دے ڈھیر کوہیڑ اچ ہیں۔ ساݙا ساہ ساہ سانول اوکھا ہے، کہیں اے جھئیں سخت جھپیڑ اچ ہیں۔ پڄ پار کنارے سݙ ݙیسوں، حالی شمسو ہنجھ دی سیڑھ اچ ہیں۔ واہ جی واہ۔ کیا بات ہے۔ پڄ پار کنارے سݙ ݙیسوں، حالی شمسو ہنجھ دی سیڑھ اچ ہیں۔ تے تیکوں بھل تے وی نسے بھل سڳدے، بھانویں شوق شراب دے شول اچ ہیں، تیݙی ڳول اچ ہیں۔ واہ واہ۔ تیکوں بھل تے وی نسے بھل سڳدے، بھانویں شوق شراب دے شول اچ ہیں، تیݙی ڳول اچ ہیں۔ جیڑھیاں قسماں چا اعتبار ݙتے، ہوں کیتے پیار دے قول اچ ہیں، تیݙی ڳول اچ ہیں۔ واہ واہ۔ جیڑھے ذکر اچ ہیں، تیݙے فکر اچ ہیں۔ جی۔ بھانویں شاعری دے کہیں ٻول اچ ہیں، تیݙی ڳول اچ ہیں۔ ݙینہہ رات دی شمسو سدھ کائنی، ہکے خفت اچ ہیں، ہیں ہول اچ ہیں، تیݙی ڳول اچ ہیں۔ ݙینہہ رات دی شمسو سدھ کائنی، ہکے خفت اچ ہیں، ہیں ہول اچ ہیں، تیݙی ڳول اچ ہیں۔ کل شہر دے وچ ہک شخص ݙٹھم۔ کیا بات۔ ہتھ کاسا چا ودا پیندا ہا۔ کل شہر دے وچ ہک شخص ݙٹھم، ہتھ کاسا چا ودا پیندا ہا۔ ہر در دی کنڈی کھڑکا تے کر نال صدا ودا پیندا ہا۔ واہ واہ۔ کہیں خیر ݙتی، کہیں جھݨک ݙتی، کر شکر ادا ودا پیندا ہا۔ ایویں شکل توں ارمان تھیندے، ہووے چمن دا مالی موقع تے پٹے ونڄن پھل ارمان تھیندے۔ ہووے سیاݨا سوچ رکھیندے ہوئیں، ونڄے پاڳل ہل ارمان تھیندے۔ پڳ ہووے شمسو سر کیتے، ونڄے پیریں رل ارمان تھیندے۔ پڳ ہووے شمسو سر کیتے، ونڄے پیریں رل ارمان تھیندے۔ اٹھے مونجھ دا ساوݨ اکھیاں توں، اٹھے مونجھ دا ساوݨ اکھیاں توں، ایویں کݨدیں کݨدیں ݙینہہ تھی ڳئے۔ اٹھے مونجھ دا ساوݨ اکھیاں توں، ایویں کݨدیں کݨدیں ݙینہہ تھی ڳئے۔ ایݙوں گھر کولوں اوݙوں ݙیڈھی تئیں پندھ مݨدیں مݨدیں ݙینہہ تھی ڳئے۔ واہ واہ۔ او نی آیا متاں نندر آوے، او نی آیا متاں نندر آوے، ساہ جݨدیں جݨدیں ݙینہہ تھی ڳئے۔ واہ واہ۔ اکھیں لا لا شمسو تاریں کوں بس ڳݨدیں ڳݨدیں ݙینہہ تھی ڳئے۔ کیا بات۔ اکھیں لا لا شمسو تاریں کوں بس ڳݨدیں ڳݨدیں ݙینہہ تھی ڳئے۔ سجھ نال روزانہ کوٹھے تے، سجھ نال روزانہ کوٹھے تے آ کاں ٻاہندے پتے کیا چاہندے۔ واہ واہ۔ سجھ نال روزانہ کوٹھے تے آ کاں ٻاہندے پتے کیا چاہندے۔ کٹ چوری روز سٹیندی ہاں، نہ اے کھاندے پتے کیا چاہندے۔ واہ واہ۔ پتے خیر دی سب خبر سݨیندا ہے۔ کیا بات۔ کوئی ݙکھ ڳاندے پتے کیا چاہندے۔ میݙا شمسو روز دا ہیں ڳالھوں ٻہوں ہاں لاندے پتے کیا چاہندے۔ واہ واہ، کیا بات۔ میݙا شمسو روز دا ہیں ڳالھوں ٻہوں ہاں لاندے پتے کیا چاہندے۔ تے ہک ٻیا بند کہ توں چن توں چٹا چانݨ چن۔ کیا بات ہے۔ توں چن توں چٹا چانݨ چن، میں قہر دا کالا دھوں میلا۔ توں چن توں چٹا چانݨ چن، میں قہر دا کالا دھوں میلا۔ تیݙے پیر چماں میکوں شرم آندے، تیݙے پیر چٹے میݙا منہ میلا۔ میݙے پٹھ تے سدھ دی سدھ کائنی، میں ایں میلا میں اوں میلا۔ نہ شمسو شمسو کیتا کر، کیوں ڄاݨ تے تھیویں توں میلا۔ واہ واہ۔ نہ شمسو شمسو کیتا کر، کیوں ڄاݨ تے تھیویں توں میلا۔ ہک قطعہ سائیں کہ کمال آکھوں کمال تھی ڳئے۔ کمال آکھوں کمال تھی ڳئے، حال جڳ دا بے حال تھی ڳئے۔ پتر پیو دا، ماء نی دھی دی، حیا دا لڳدے وصال تھی ڳئے۔ پتر پیو دا، ماء نی دھی دی، حیا دا لڳدے وصال تھی ڳئے۔ ایں جڳ دے جیوݨ جنجال کھاندن۔ ایں جڳ دے جیوݨ جنجال کھاندن، تے غم غریبی دے نال کھاندن۔ جے ٻاہر ونڄوں تاں لوک کھاندے، جے گھر اویجے تاں ٻال کھاندے۔ واہ واہ، واہ واہ۔ جے ٻاہر ونڄوں تاں لوک کھاندے، جے گھر اویجے تاں ٻال کھاندن۔ ہک ݙو قطعے ایں توں بعد کہ میݙا تہاکوں سوال محبت۔ کیا بات ہے۔ میݙا تہاکوں سوال محبت، کیا اے تہاݙا خیال محبت؟ شمسو دی سݨ تے سارے اے ݙسو، حرام محبت، حلال محبت؟ شمسو دی سݨ تے سارے اے ݙسو، حرام ہے محبت، حلال ہے محبت۔ محبت، محبت، اے کیا ہے محبت؟ کیا بات۔ محبت، محبت، اے کیا ہے محبت؟ کہیں نال کر تے ݙکھا ہے محبت۔ ایندا نتیجہ ایہو شمسو چاتے جو دل والیں کیتے سزا ہے محبت۔ واہ، واہ، جو دل والیں کیتے سزا ہے محبت۔ ہک قطعہ ٻیا سماعت فرمیسو کہ ݙیوے سانول جیویں رولے، ݙیوے سانول جیویں رولے، تتے ٹھڈے ساساں جھولے۔ ایہا شمسو منت لاوے، جݙاں ٻولے کھل تے ٻولے۔ واہ واہ۔ جݙاں ٻولے کھل تے ٻولے۔ ہک بند کہ تیݙی میل دا سوہݨا ناں سݨ تے اساں میل ملاپ چوں نکھڑے ڳئے۔ تیݙی میل دا سوہݨا ناں سݨ تے اساں میل ملاپ چوں نکھڑے ڳئے۔ متاں ساہ کوں آن سہاوے کوئی، ایہو سوچ سہاپ چوں نکھڑے ڳئے۔ ہک جان دا جرم قبول کیتا، ٻئے جرم تے پاپ چوں نکھڑے ڳئے۔ اڄاں شمسو میل ہا میل پرے، اساں اپݨے آپ چوں نکھڑے ڳئے۔ واہ واہ، واہ واہ۔ اڄاں شمسو میل ہا میل پرے، اساں اپݨے آپ چوں نکھڑے ڳئے۔ ہک بند عید دی آمد دا۔ جی، جی۔ کہ پہلوں عید پڑھݨ توں عید دی جا، پہلوں عید پڑھݨ توں عید دی جا، ہک چکر لاؤں پچھے عید پڑھوں۔ واہ واہ۔ پہلوں عید پڑھݨ توں عید دی جا، بالکل۔ ہک چکر لاؤں پچھے عید پڑھوں۔ کیڑھا رو تے آئے، کیڑھا کھلدیں ہوئیں، کھڑ جائزہ چاؤں پچھے عید پڑھوں۔ واہ واہ۔ کجھ حق ہن سائیں حقداریں دے، او قرض لہاؤں پچھے عید پڑھوں۔ ایں من کوں شمسو ماندھ پہلے، سارے بغض مٹاؤں پچھے عید پڑھوں۔ واہ واہ، کیا بات۔ ایں من کوں شمسو ماندھ پہلے، سارے بغض مٹاؤں پچھے عید پڑھوں۔ کیا بات۔ کیا بات ہے، تساں شعر سݨے ہوسن، بڑے اچھے شعر ہن تے ویڈیو کوں ݙاڈھا وائرل کریسو تاکہ تہاݙے چاچے دی تھوڑی جئی ویڈیو وائرل تھیسی، شاید کوئی لوگ وی سݙیسن۔ ٹھیک ہے، تے میں ویڈیو دا اینڈ کریندے ہوئے تے ہک چھوٹا جیہا میں وی شعر سݨا چھوڑیساں کہ او وی شاکر شجاع آبادی دا شعر ہے۔ اڄ ساکوں چھوڑ ݙتے ہی کوئی مسئلہ نہیں، ساکوں چھوڑ ݙتے ہی کوئی مسئلہ نہیں، ویسوں وقت نبھا توں وسدا رہ۔ ساݙے لیکھ دے وچ جے رووݨ ہے، ساکوں روز روا توں وسدا رہ۔ ساݙی بے شک کوئی پرواہ نہ کر، ݙیسوں روز دعا توں وسدا رہ۔ تیکوں ݙیکھ کے شاکر جیندے ہاں، لاوی بخت خدا توں وسدا رہ۔ ایں ویڈیو وچ گھنساں بھراویں کول اجازت تے اللہ حافظ۔